هي فاقت، ها هي فاقت، ها والله باقا ما ناعسة. يلا غتفيق. ايه تقاشر مالهم. يلا تبارك الله عليكم. جا سيدنا محمد الله عجل علي. ألف مبروك يا عروس. يلا خليناكم واستودعناكم وطلعوا فريوسكم. اليوم عيانين ناعسين بكري. لا مازال هذه دار كسام لا دار الجيران. حيد المديح هذيك الكلمه دخليها في ديالك، ما كاين حتى مشكل. لا هذه غير انا غير تنتسلفها تنجي نقصر فيها وتنمشي. اي اليوم عاد كنت غير شويه بشويه باقي الوقت. ويلا يلا ميلو تلقوا الشعبي بلاتي راه تيوجدوا الشيخات. الشيخات تيتوجدوا. تيفقسوني شحال من واحد تقول لي واش هذه دارك؟ لا تنجي غير تنتصور فيها وتنمشي وتنشرب القهوه في الصباح وتنمشي. لا يمكن البعض ماشي تينوي فيها شي حاجه خايبه، غير تيقول لك واش هذه دارك زعما سي شي فوا بعض المرات. نو مي جو سي با لا واش زعما لا دار مايا في كانو سالت عليها. لا هذه دار مايا مايا طايحه مع شي حال شي امين كلشي بارك وشاريها ودابا ساكته وبالعاني حبكه. قالوا لي كلشي بارك شحال يبقى ما يزيد. مايا مسلفاني دارها. صافي دابا هذا هو الواقع كنا خازنينو عليكم. داكشي علاش ما عمرني هضرت معاها ولا طلعت معاها. صافي كنا بغينا نخليو هذا الموضوع. دابا حنا خصنا نخويو ولاد الدار وخصنا نمشيو نخليوها. الله يخليكم ملي تنشطوا وتساليو سيروا بحالكم. بغيت تصدعي. انا شرقاوي عروبي. لا ميرسي. وانت منين مايا؟ مزابيه. فين جو المزابه؟ مزابه جاو في منطقه الشاويه. شاويه زعما من الشاويه. سميره وسام منورين بيان سور. سميره ديجا منوره.
شكرا. يا سلام يا سلام يا سلام على سميره لابسه جلابه ديال من؟ ديال سهام. سهام. شكون سهام؟ سهام سلطانه. سلطانه ديال مراكش وجات تتحمق اللي لي باين لو ستيل ديالها كلشي كيعرف تعرف ستيل ديال هي سلطانه. الوحيده اللي دايره هذا لو موديل. وي ولكن الناس لا والله العظيم. شوفوا نقول لكم واحد الحاجه قسما بالله. لي ريزو سوسيو قسما بالله الا تعرفت على المغرب انا ما كنتش نعرف المغاربه بزاف ولكن جو سوي اوغو بان جو سوي بارمي فو بان هاد 2430 بيرسون اللي طالعين زعما اكيد فيهم على الاقل واحد 2000 زوينه 400 بيرسون راه تيحماقوا علينا 30 شويه البوزبال ضروري وصافي وهذاك ماشي مهم ولكن انت غادي في الزنقه وي او بحال هما دول اللي خارجين هنا. واش سمعتيها اليوم قالوها لنا في زنقه؟ ويلي شحال سبونا في الزنقه صيدونا وسبونا واحد جار لي وبسبس. صاك واحد قال لي ماك مخلوع ماك ما مرتاحش بغا يكريسي صام. قلت له خويا حنا خويا مغاربه ما تكريسيناش قلنا صافي يلاه سيروا وشفتكم وجه الله اليوم حنا في كان من بعد ريحه البول الزبل يعني اش غنقول لكم اوروبا في الصراحه مسخه بزاف كاع ما تجيو لاوروبا راه ما كاين فيها ما يدار. وي سي بوبلي ما تجيوش حتى الخدمه ما كايناش. قلت لكم زين سي بو بلي ما تجوش. ها زينب قالت لكم عندنا كورونا بزاف دونك سي طون بدا ما تجيوش. تكريسي انا جا انا واحد المغربي قال لي خويا مشينا عند واحد الجزار مغربي كي واحد قال جاك لها او واحد قال لي شنتي نشدك شندير وعرفتي تخلعت وبقيت غادا جنب الحيط وزينب تخلعات وصام تخلع فهمتي ومسكينه سميره كلها كدير هكا. ويلي داك الشيء دارت واحد الدجاج اصلا يا خويا دوزينا من واحد الزنقه ما فيها حتى شي واحد ثم تلاقينا مع ميرسي فوزيه. اش غنقول لكم بس كاع غادي ترجع ايوا المهم غنجي نجمع صاكي صباطي صندالتي ونجي نتقود ساليه سال. لا قول لا مايا لا قولي الصراحه المغرب ديالنا صراحه زوين والمغاربه ديالنا زوينين. لا قولي الصراحه هادشي انا اللي تقولي لي المغرب زوين. لا هي فوالا المغرب سان بو بي. المغرب 80% ديال الناس اللي فيه زوينين. كاينه واحد 20% ديال زبالون محررين علينا عيشتنا حنا الناس اللي باغيين نعيشوا ترونكيل. فوالا مثلا ملي كتخرجي الزنقه انا شنو هو ذنبي قادفله في الارض. علاش نتلاقى بواحد برك كيقول حدايا وما عندوش مشكل عادي. ولا علاش وانا دوز لي البول حتى رجليا ما علاش اش درت. علاش نبقى غادا نسمع علاش عندي صحابي انا اومو بقى عليهم علاش ما نمشيش في الزنقه ما يدوي مع حد. علاش لا المغرب مانيفيك حتى واحد ما سب المغرب حتى واحد ما سب المغاربه. انا ما جادور لو ماروك يا دابا جبتوني دابا باش حيتاش ما كاينش اللي كيعرف لي فاسيت دو ماروك بحالي انايا. بغيت نفهم ما فهمتش. المغرب مغربيه تلبس شورت تخرج به في مراكش كتسارى يشبعوا فيك سبان قوريه دايزه بشورت نص ديال الترمتابين ما كاينش اللي كيهضر معاها. علاش فين كاين المشكل فين زعما حكا قاوريه هي ماشي مسلمه وانا مسلمه ما عنديش الحق نلبس شورت. حبيبي وحبيبه نلبس شورت وما تدويش معايا. كل شيء كل البنات كانوا كيديروا لي سبور دو ديفونس وجا شي واحد يقيس لك جنابك وهرتيبوه واحد قتله العصا. واخا انا ضد العنف ولكن واحد المية يجي يقول لك اكثرتو خويا سد كابينتك ماشي شغل انت كثرتي تلبس بال بحالك كثر. انا في الزنقه من حقي نلبس اللي يعجبني. انا ما ساكناش في ايران وما ساكناش في افغانستان. المغرب عندي الحق نلبس اللي بغيت. راه المايو في البحر في البحر كتلبسي دو بياس من حقي في البحر نلبس دو بياس ولكن يجي ولد البلاد يبقى عليا خنزتوها كثرتو اجمعي علينا جنابك خويا اسمح لي انت اللي تلبس تريكو ولبس سروال انت تعوم ببركيني. علاش انت تعوم بشورت مفطح مع راسك وانا نعوم بيجامه باش ما نشهيكش. دونك المشكل في من المشكل فيك انت اللي الغريزه ديالك محكمه فيك ودايره لك المشاكل ومخليك انك الا شتي في خض يقدروا يوقعوا لك مشاكل جنسيه. دونك انت اللي فيك الديفو ماشي في انا. وإلا كاع انا كنعوم بمايو اخويا المغربي حضر عينيك وقرا ايه قرانيه تكلم بها. هادشي اللي ولا عندنا ديال لو مونك دو ريسبي او لبستي تجين ما كيف جاك اللوبان صافي بدلي الموضوع. لا مانيفيك. اللوبان صافي
ودابا عرفتي دابا انت ديما خاصك تقولي شي حاجه ملي كنكون بغي نهضر فيها حاجه مازال هو سي لا بروميير فوا. ميرسي بوكو. وي مايا ما تبغيش بزاف البخور. لا مي هذا لا، لا أنا لا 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 تعرف لا كيف لا تبغي بزاف لا البخور. هذا اللي عندك في الدار عنده حتى علاقه بالبخور اللي لا الصراحه ما تبغيش البخور. rien à voir ce que tu as n'a rien à Sans voir. ça. ما مجهدش حتى لدابا Voilà. هادشي كامل حتى حاجه ما مجهده. فوالا. سي لا بروميير فوا في حياتي. هي ما تتبغيش أنا عود. أنا بعدا كون ضرني راسي. لا هي راسها تي باغ كونطخ هادو الريحه الي لا الي امبوزونت ولكن الي با اونيفرونت ما غاديش تدوخك. مانيفيك Voilà. مانيفيك. ايوا واش غنقول لكم الله يعطينا شي مش غنقول لكم ان بو ماروك فيه هاد القيم زوينه. علاش زعما السؤال علاش كتقطعوا الصبانيه وكتلقوا بنادم محترم راسو؟ سي كوا لو بروبليم كيس كي سباس دو لا لا Le civisme, je pense, et l'éducation. هانتوما Alors, est-ce مازال qu'on لا peut باش pas- مايا. مازال أوكي. طونجي مازال طونجي مدينه نقيه في الصراحه. انا عمر شي حد ما تصر عليا في الزنقه سي وحتى vrai؟ طونجي نقيه بزاف. طونجي نقيه انا بالنسبه لي على ما شفت في طونجي شحال من مره كنكون في ابن بطوطه مول وكنقطع على رجليا الشانطي وهذه جو ني جامي ايتي ديسو ولا ديرونجي. par contre Casa c'est devenu catastrophique. Non, alors ce qui me manque au Maroc, c'est le respect des autres. لا هو C'est ما ça qui me كاينش manque. ما الاحترام كاينش. لا il n'y a pas que la femme. الاحترام ديال الناس كلهم. واخا الواحد ورده ما تشوفش اجي واحد bien الحاجه sûr. كاين ان بروبليم في الاحترام ديال حتى ديال لي زانيمو. باغ اكزومبل انا لاحظت بزاف في المغرب بعدا في كازا ما مره ما جوج ما ثلاثه كنلقى شحال من واحد كيضرب مش بكود بيي ولا كيبغوا طوي ولا كلب يعفسوا على اون بلانت ولا يعفسوا على ما يقولوا فهمتش على نخله ما عرفتش اش نقول c'est لكم. trop négativité on peut changer Oui, سي on با peut نيجاتيف سي با نيجاتيف سي سامباتيك. والله je commence à m'exprimer. لا هو غير تو فاتيغي شو On peut parler d'autre chose, Maya. حبيبي. في ان بو دو ميوزيك. لا بلاتي طونجي نقيه با نهضر لكم على المدن الزوينه Voilà. مرزوقه اكستراوردينير إفران. مانيفيك. إفران magnifique. إفران ان بيجو. إفران سي ان بيجو. بعدا انا تحياتي للوالد مدينه إفران. Exactement. اسيدي درت وتساريت فيها على خاطري من ناحيه الاحترام الناس ما كاينش اللي يدوي معاك. من ناحيه لا سيكوريتي سي اكسيبسيونيل والنقا واو الناس محترمين بزاف ما كاينش اللي يهضر معاك. J'adore Marrakech. مراكش ما نهضرش لا، على مراكش c'est سي top. ما غاديش مراكش يا غير غادي Alors, ce que j'ai envie de découvrir, c'est Dakhla, par exemple. شفتها الداخله هي العيون. مانيفيك. Voilà. مشيت للداخله هذه واحد 4 ولا 5 ans. J'ai jamais Magnifique. été dans le sud. J'ai envie vraiment de connaître les gens de Dakhla ou العيون وهذيك المناطق. والناس وبعدين الناس داخلين سوق راسهم تماك. رباط نقيه غير كيلكو كارتي يا كيلكو كارتي اللي زوينين وباينين كي سون تري بروبر ما كاينش اللي يهضر معاك. مثلا في حي الرياض البنات كيهضروا في التليفونات وي هكا. جادور غابه وسي ما رباط كاينش اللي تتحمق رباط نقيه. ما كاينش اللي كيدوي معاهم. انا بعدا ما كاينش شي بنت تتقري حدايا في الرباط لو تليفون بورتابل كيدوي فيه في الزنقه في كازا تو نبو با سيزي التليفون بيان سور. ميم مراكش. بار-toi le live تاع سام واخا حوا. Non, c'est mon invité. Vous avez le droit de. Je demande le respect à Maya. Elle utilise mon live, elle utilise mon téléphone, elle est chez elle. Donc, on voilà. vous du respect, s'il vous plaît. Voilà, il faut pas. Jusque-là, on n'a pas été. On peut pas dire dégage. C'est mon invité, c'est Voilà. mon ami. Alors, désolé, on dépasse ça. Tu vois. Voilà. Vous êtes comme ça. Là, il Là, faut pas. et nous, quand on répond de la même manière qu'eux, ça leur plaît pas. Non, moi j'aime pas ça. Moi, ce qui est à moi, c'est aux autres, avec des limites. Maya, c'est moi j'ai déposé mon téléphone devant elle et elle a commencé à parler et ça me va super bien. Je n'ai pas de problème. C'est mon invité VIP. Elle reste mon invité jusqu'à la fin de son séjour ici et personne n'a le droit de dire dégage ou pas dégage. Non, elle est chez elle. Maya, elle est chez elle. باش نقول لكم بأن مايا تتنعس في la chambre principale ديالي. أنا je donne toujours ma chambre, ma suite à mon invité. Maya هي غتشهد مايا جالسة في la suite ديالي. C'est parce que c'est mon invité. أنا je donne ma chambre personnelle. Je donne rarement ma chambre. Je donne à quelques personnes. Merci. Et parmi les personnes, c'est Maya et Zineb. Merci beaucoup, Sam. Voilà. Chef Shaoun, magnifique, j'adore. ما كنت معروضه عليها قبل ما نجي لباريس. وباش نقول لكم مايا elle était à l'hôtel.
Maya, elle a réservé un appart-hôtel de luxe absolument magnifique. Je connais très bien l'hôtel, c'est juste à côté de chez moi. Et j'ai insisté بأنها تخرج من l'hôtel وتجي تجلس معايا لحقاش tout est fermé. Tout est confiné, c'est dommage. قلت لها علاش غادي تجلسي في l'hôtel, l'appart-hôtel qui est de luxe, غادي تجي تجلسي عندي ونجلسوا وضاحكين وناشطين. هي راه ما محتاجاش ليا. Elle a pas besoin de moi, elle a pas besoin de ma chambre, mais عندها كانت في l'hôtel ديالها ومشيت جريت ديال ما من شعرها حتى لعندي. Oui, c'est vrai. انا اللي بززت عليها درت لها لا هي ولا زينب. Et je ne regrette pas du tout. Merci حبيبي الله يكبر Voilà. عليك. تطوان مدينة فنة ونقية كتشعل. علاش المدن du nord sont très propres بصراحة. تطوان Parce qu'il y a moins de monde. ياك. Il y a moins de monde au اللي ما nord. كتكونش الدنيا عامرة كازابلانكا سي بزاف. كبيرة بزاف سي نورمال. ومخلطة فيها بزاف. لا غير باسكو من مدينة لمدينة سميتو المدن الكبار سي نورمال. حتى تاخذي باري aujourd'hui Paris c'est très sale. Paris est sale. Alors تاخذي Cannes est très propre. Comment tu as trouvé Cannes par rapport à Paris? Elle n'a rien à voir. Non, C'est deux choses totalement différentes. Dès que Monaco, c'est une petite ville. Dès que Saint-Tropez, tout est propre. Mais les grandes villes comme New York, Paris, c'est toujours sale parce que c'est trop grand. Alors en fait, quand c'est toujours les grandes villes, les métropoles et tout qui كانوا معمرين ومسخين, c'est dommage. Les grandes villes. ولكن attends une fois, عاوتاني كاينه واحد المسؤوليه. علاش ما عندناش هذيك المسؤوليه؟ Par exemple في كازابلانكا, انا كم جو trouve qu'il y a un problème مع الزبل حاشاكم. دابا الطارو هنا كتشد الميكا كتحطها هنا. اختي ولا خويا المغربي الميكا كتخشى في الطارو هما لا كتجي ثقيله يديتها للطارو. وهذا سي ان بوين عاوتاني كنقول سي ان بروبليم دو سيفيزم. Maya, est-ce que tu vas venir à Tours? Non, c'est pas prévu. Casa كانت زوينه. Casa خسرات ما بقاتش. Merci Siham, Sam Raqi, bien sûr. Je pense, je le sais, et je vous remercie بهاد les compliments ديالكم كلهم. Nice week, je le tu sais. ne me connais pas. Voilà. Tu ne me connais Nice week Tours, ma chérie ou mon chéri, tu ne me connais pas pour dire des choses comme ça. Voilà. Maya عقلي دابا سامي يعايرك بهذا الشيء عادي جدا. علاش غنعايرها؟ Pourquoi غنعايرك؟ ما فهمتش. J'ai pas compris. علاش غنعاير مايا؟ شي وحده اسمها عندها عقل. Alors j'ai pas bien compris. Pourquoi غنعاير انا مايا؟ انا je suis un garçon qui insulte personne. Alors Paris ديال باك زعما Paris est sale, tu nous insultes là. Mais là ça c'était un héritage. Non, Paris c'est une grande ville. Toutes les grandes villes بحال Rome. Non, je suis désolé. Ça, tu me rappelles quand j'ai parti. بحال Rome. Ah oui, t'étais choquée. Rome. C'est ça Paris. C'est une ville magnifique. Il y a des quartiers qui sont très propres, mais il y a des quartiers انا اللي ما كتبان لك القضيه مرونه. Mais Paris reste pour moi la plus belle ville au monde. Oui, mais كنهضر على واحد باري. Voilà. كاين واحد باري واحد اخر. كاين واحد فوالا. عندكم غير les quartiers de luxe, le côté luxe de Paris qui est très très beau. Par contre, il y a des quartiers super chauds. Attendez, qu'est-ce que vous racontez là? Alors, attendez, Paris c'est magnifique, c'est une grande ville. J'adore New York. New York, il y a des quartiers super crades. Je suis quelqu'un qui a voyagé un peu partout dans le monde. J'ai fait 3 fois le tour avec mon mari. Alors, j'ai visité plein de pays, de villes. Mais chaque fois, je suis dans une grande ville comme New York, Paris, même Jakarta, par exemple, en Indonésie, c'est sale. Bangkok, en Thaïlande, c'est sale. Oui. Regardez, prenez tout ce qui est capitale. À part, il ne faut pas prendre capitale de Maghreb, Rabat, l'Inqiya. Toutes les grandes villes comme Rabat, New York, Jakarta, Smita, Sydney. Sydney en Australie est sale. Alors, moi, j'étais dans ces grandes villes et j'ai trouvé que c'est sale. Alors, arrêtez. Moi, je préfère les petites villes. C'est pour cela que j'ai choisi d'être, la Côte d'Azur, à Cannes, c'est un petit village. Cannes, c'est un village. Saint-Tropez, c'est un village. Monaco, c'est une petite ville. Je préfère les petites villes que les grandes villes sales. Je suis entièrement d'accord avec toi. Alors, on dit toujours il y a un truc, il vaut mieux un tout petit chez soi propre d'un grand chez les autres sales. Oui. Allô? Non, mais allô? ديروا شويه د لومبيونس شوف لي لا بحال خدامين عندهم واش معايا لا بون اون بو فير د لومبيونس كون اون حنا ملي غنكونوا اونفي مي نوض تشطحنا نوض نشطونا لا ما خدامينش عندكم ولفتوا شنو مو باين شنو نسوا Maya, t'es une personne entière, tu changes d'opinion comme pas possible. Comment elle change d'opinion? Je comprends. Maya, t'es pas... je ne suis pas une personne entière, tu me connais pas.
فاش j'ai changé d'opinion par exemple donne-moi un exemple allez vas-y يلا ما كاين ما احسن من سيدي بنور والله يا اختي عندك الحق ما كاين ما احسن من سيدي بنور وتحيه خالصه للدراري وبنات سيدي بنور. Quoi d'autre? Ce n'est pas de la négativité, on est en train de parler sur le mood. Dans la ligue des années 40. Waouh, quelle beauté. C'est la ligue des années 40. Tu l'avais niché, Hada? Oui, ça, je les ai achetés au marché aux puces à Cannes. Ça, c'est des verres, regarde. J'aurais adoré une des marchés aux puces. C'est des verres qui vaut à peu près dans environ 700 € chez la Ligue. Et moi, j'achète ça à 50 €. Magnifique. Tu vois, je suis pas, j'ai pas honte d'acheter des verres deuxième main. Tu as trouvé 12? Non, j'ai trouvé que 6. Très bien. J'ai trouvé que 6. Tu vois, ça représente les femmes. Bah oui. Les femmes. Et j'ai la table La Ligue là-bas aussi que j'ai acheté sur le marché. C'est splendide. Vraiment, البنات شوفوا الكاس شحال زوين. لا ليك تقدروا تدخلوا لجوجل وتشوفوا شنو هي لا مارك لا ليك ليستوار ديالها. Et la Ligue, c'est les années 40. Tu fais كما يا سيدي تعلمي بعدا تكتبي كيفاش تكتب توي بعدا عاد تهضري ما عارفه تكتبي وغتفهمي في الكاركتير ديالي ما يمكنش. تعلمي تكتبي ومن بعد قراي لي كاركتير شوفي شكون اللي فيك وشكون اللي ماشي فيك وصلتي تعرفي شنو هي فيك. انت باقا غير في توي ما عرفتيش ديرها لا او اس تي. يا الهي كتبها بالعربيه يا حبي. Elle veut profiter de toi, Sam. C'est la blague. Je connais, Maya, elle profite de moi. Mais attendez, mais Maya n'a absolument pas besoin de moi. Maya, c'est moi qui suis Maya. C'est moi qui invite Maya. C'est moi qui colle Maya. Elle a rien à foutre de moi. Là, je t'aime beaucoup, Gisèle. Non. Non, c'est la vérité. Maya, elle n'a pas besoin de moi. Alhamdoulilah, elle est en train de monter son projet. Je pense, je vais travailler pour Maya. Je pense, je vais travailler pour Maya. Jamais de la vie. On sera associés ولا شي لعيبه. مايا حبيبه سلمي على سام وقولي لها راه الطب واني قدرتو كتحمق رائع. كيف قلت لكم suivre quelqu'un de très classe, de متول, de le savoir vivre, le savoir faire. C'est des gens qui te donnent envie بحال قلت لكم البارح تكوني une meilleure version de toi-même. Mais il ne faut pas mélanger, il y a ça et ça, il ne faut pas mélanger les choses. Alors parce que les gens parlent comme quoi la plupart des homos sont sales. Alors, moi je suis un garçon qui est absolument loin de tout ça. Chacun pour soi et Dieu pour tous. Moi je travaille dur, je gagne ma vie, je suis fidèle à mon ami, je ne triche pas, j'ai jamais triché à personne. Et la preuve, Maya, elle peut finir la phrase. انا كنكونسون نمشي نجمع موزيطي ونجي لعندكم والله اميني تتجي. J'adore la musique espagnole. Et pourquoi dansez-vous des danses immorales dans des moments prophétiques? On n'a rien fait d'immoral. Non, on est bien. On n'a rien fait d'immoral. Hier, on a passé une super. Tu as tout à fait raison. C'est un manque de respect pour la casa. Tout à l'heure, je marchais tranquillement à la corniche de mes conversations. Hier, on a passé une super soirée. On a fait la fête. Aujourd'hui, on a envie tout simplement de discuter avec vous. Basta. سامعون والأناقة والرقة. Merci beaucoup. شوفوا croyez-moi ما شفتوا والو. مايا لحقاش الناس j'ai entendu comme quoi est-ce que أنا في الشهر est-ce que أنا في الشهر non est-ce que moi je suis dans mon monde je pense. انت هكاك انت حياتك et du luxe. Tu es comme ça. دابا ça مازال غتعرفوه مع الوقت وهو دابا في les réseaux sociaux vous allez comprendre par la suite que ماشي داير واحد المجهود باغي يبين ليكم ولا باغي يوريكم. نو il est comme ça. حياته هكا. الصباح ملي كيفيق ماشي حكا كيقول غندير الطبله باش نصور. لا هو واكل هكاك تندير راسي. غير هو بيسكو حط il vous encourage à faire de votre mieux. Voilà. غتحطي طبله ما فما يتشاف غتشوفي داك الشيء غتنوض عليه الشيطان وتحطي طويبله زوينه. تابوتشيا فين تابوتشيا؟ الله كاين انت يا اختي.
لا بغيت صبري هذا الغزال ديالي جادور طلعي لي صبري وشو بعدا واش صبر نسولو صبري واش ممكن نطلعوه لا منو يطلع معايا جادور لا كوليكسيون لا جادور جادور طلعي لي صبري طلع معانا صبري tu es ok كتبتي tu es ok باش تطلع معانا فوالا جو لادور صبري الحكومه هنايا عرفتي كيبرد ليا القلب جادور ولكن سكي بيان انا باش il est très intelligent فاش شي واحد ملي كيبغي لا شوميز جيفونشي ديال سام باسكو ما شفتش معايا جيفونشي كوتور الله يخليكم سي